سلام كما يتصنحو تختاتلتن فتوتن رارا ميديا أوانا ونموياون ميزانا ونتحسوتات زعلت حيزنا قريبنا لنا أب هاقراوي مرت أبورد كي يساتف زعقد كوو ودب إيابلين زبلم مرت أبورد إثيوبيا مس حوحات بزعبات زمت هاقراو مرت أب زملكت زخونة زتا كام زيتا قبرن أب مونغو بوليتيكينياتات بزعبات سمعنا سلام بريتوريا بوليتيكاو زتا كلو كم زخ إلقن قاليت أزلام مخنياتها بالعلكوبانياتات متستو سدم هاندبتاو اجد من قسقاس حساب زاقيد سرع ملاش كركب كم زي تخالت حابيرو تحتي 16 عدميوم محبراو مرة خبيتات كي يتقامو تأكيدوم مرح ملشا سودان نابدار فرفت إموون زتاب حالقبن 10 عامت مؤسرتي قدعو توسين لو أبا كتما قندر تنبيروز نبرا كوماند بوست تلاعيلو لو كونتات هاجر تاي مستلزبل بزرزر كندسسينا چانالنا لايك شير سابسكرايب مقبار استدرار رايحونو نابزرزرو مابيلنا أب هاقراوي مرت أبورد كي يساتف زعقد كوو ودب إيابلين زبلم مرت أبورد إثيوبيا مس حوحات بزعبات زمت هاقراو مرت أب زملكت زخونة زتا كام زيتا قبرن أب مونغو بوليتيكينياتات بزعبات سمعنا سلام بريتوريا بوليتيكاو زتا كلو كم زخ إلقن قاليت أزلام اتي بلو معلت أب زحبو مقلتي أب زمت هاقراو مرت أم نخي يساتف زقلت بوليتيكاو ودبات كام زيلن انتحبر عدو منبر هاقراو مرت أبورد إثيوبيا ويزرو ميلات ورق حيلوم حوحت بزملكت ون كاب غازيطنياتات نزقرب لحتو دما ملس هيوا زلام حقوا فلطو حوحت كمستسرزز فلط مخانوم ابز اوان زقن اتبورد مس ودب زخونه زمدنا كم زيبلون انت تقلص مس حوحت بزعبات زمت هاقراو مرص اب زملكت زخونه زتا كم زي تغبرن اب مونغو بوليتيكينياتات بزعبات سمعنا سلام بريتوريا بوليتيكاو زتا كلو كم زخلقن قاليص ازلام مجمار كينات تግራይ سعيبو أب قونت أو من قسقاس تساتفو بزبل كاب حقا وبوليتيكا ودب تسريزو تتصنحه حزبا ويان حارنا تقراي بمسارة وعلى سلام بريتوريا أب نحس خلتشن 16 داقماي كم حقا وسلفي تامسكي ونيرو أبو رحنا حاسة زحالف عامة دما بفولي كونتات وقعو مسكر ورقتها فلت أبو مهابتي كوميشن نتسلفي كم بحدش كم زمزقب بمقلات نتبحو واحد قريبو زنبرا زيت أنحام حقا وسابنتكم اللس دال بحتو كم زي تقبلون زكريو مخنياتها بالعلي كوبانياتات مت توسده هاندبتاوي اجد من قسقاس حساب زاقيد سرع ملاش كركب كم زي تخالت حبيرو دايركتر بورد تأمت دكتور أبراهام تخستم أبز نبروت آني هيت انت تاوخينات سخونات كالات أمت من قد حويت أبز جمرالو أبز سرع سرحان دهالوام إسران 4 كلشنا 10 شمونتن بهاندبت فاينانس من قسقاس كم زي خلان حسابا ون كم استأجدم كبانك تات كم استقلت ألن نتحبر أتان كوبانياتات مخنيات مأجدين تحتيتو جن كاب منجست فيدرال استتصحفة زخون عينة دبدبة كم زلون تدبدبة دما تان كوبانياتات حساب كيين كسقسات أجيدو كتأنحز أزز مخانو بقال زسمعنا انبر بسرع استوهاب ملاش يلن كبل أتزي حقا مخانو أتان كوبانياتات حقن سرعة تهاجر أخبرن سخدا كوبانياتات بمخانن سرو ملاش بدبدبة نخوحب محتاتن زقلت دكتور أبراهام يخون بر زاقيد كابتن بانكتات زتوها بسرع ملاش يلاني للوم جناب صباح بتخوينات بتحن عنوت تجاجنا نبصرح نمتاو أبزنك أسعسالو زلقوان بهاندبت زتوسد سقومت مخانو زقلت دكتور أبراهام إز قبول النت زيبلو حقا سقومتي أب إيكونوميا ومنك سقاس محبرة ونابرات تجراي كبير عنتو زبت مخانو حفليتوم تكالات متحقن سرعة نزهجر أخبرن زنك أسعسا ببجزيو بمسارة منقص زوج وممرحتات سرعة النخبرام ببجزيو أوديس زجبر حساب مزجبون صفوف مخانو قبل بسرعة سخفلا قبونة منقص في التمام كالاتين كبل دما زرب كم أبنت أبز حلف ورحي مسكرم كلتشن 10 شمونتن بعلوق قدمي منستر أبي أحمد أبزللو مدرخ ببرك هاجر أبز تخيد مدرخ حفلت وسلسة كالات مت تحنتي تشلاميت بلاتينيم اتن كلتا دما تشلاميت ورقي بمخان كاب هاجر بلوطات عبي قبري كفلت تباهيلن كمز تشلمات زخاخيرو حقي به أندبت حزقن بهاندبت فتي مزل وقت كالات مت حقاونت قبولنت يبلون زبل دكتور أبراهام تخستا سعبينو كبير مخانو بقلطف كل عال تصاويت أقريبو زلو
ኣብ ከተማ ጎንደር ተነቢሩ ዝነበረ ኮማንድ ፖስት ተላዒሉ ኩነታት ጸጥታ ከተማ ተማሓይሹ ከም ዘሎ ዝሕበር ዘሎ ድሕሪ ምምሕያሽ ኩነታት ጸጥታ እታ ከተማ ድማ ክፍሊ ፖሊስ ከተማ ጎንደር ኣብታ ከተማ ተነቢሩ ዝነበረ እገዳ ምንቅስቃስ ከፊላው ዕፅዋ ከም ዝተላዕለ ኣፍሊጡ ሓለፍቲ ፖሊስ ከተማ ጎንደር ኣብ ዘፍለጥዎ እገዳታት ኣብታ ከተማ ብዝተረኣየ ምምሕያሽ ኩነታት ጸጥታ ህላወ ዘተኣማምን ሰላም ከም ዝተላዕለን ሕብረተሰብታ ከተማ ብዘይ ዝኾነ ይኹን ናይ ጸጥታ ስጋት ን24 ሰዓታት ክዘውር ከም ዝኽእል ብምግላጽ ድሕሪ ምልዓል እገዳ ምንቅስቃስ ምምሕያሽ ኩነታት ጸጥታ ከም ዝተረኣየ ብምውሳድ ሰለስተ ጎማ ዘለዎን መኻይን ባጃጅ ሓዊሱ ካልኦት ስርዓት መኻይን 24 ሰዓታት ክሰርሓ ፈቒዱ ዘሎ እቶም ብምቕጻል እውን ናይ ምንቅስቃስ እገዳታት ምልዓል ምስ ተኣወጀ መንጎ ሓይልታት ጸጥታ ሓበራዊ ምርድዳ ብምፍጣር ብፍላይ ነዝመጽእ ኣብ ወርሒ ጥሪ ናብታ ከተማ ዝመጹ ኣጋይሽ ስዒቡ እኹል ምድላዋት ይግበር ከም ዘሎን ንሰላም ምርግጋዕታ ከተማ ዘስግኡ ኩነታትን ንጥፈታትን ድማ ካብ ጽዑቕ ዝኾነ ክትትል ክግበረሉ ምዃኑ ተፈሊጡ ትሕቲ 16 ዕድሚኦም ማሕበራዊ መራኸቢታት ከይጥቀሙ ተኣጊዶም እዚ መንግስቲ ኣውስትራልያ ዘውፅኦ ሓዱሽ መስርሕ 16 ዘይመልኡ ህጻናት ሰግናት ከም ቲክቶክ፣ ኤክስ፣ ትዊተር፣ ፌስቡክ፣ ኢንስታግራም፣ ዩቲዩብን ስናፕቻትን ዝበሉ መተግበርታት ከይጥቀሙ ዝኽልክል ሕጊ ተግባራዊ ገይሩ ዛጊድ ምስ ሜታ ዩቲዩብ ቲክቶክ ንተግባራውነት ሕጊ ምርድዳ ከም ዝተፈጥረ ምስ ሰብ ዋና ዞም ትካላት ከም ዝተስማምዑን ምስ ኤክስ ትዊተር ድማ ኣብ ምዝርራብ ከም ዝርከብ ተገሊጹ ዘሎ ዕላማት ሕጊ ቆልዑ ሰገናት ካብ ሓደጋን ጎዳእትን ትሕዝቶታት ማሕበራዊ መራኸቢታት ንምክልኻል ዝዓለመ እንትኸውን ካብ ሎም ዕለት ጀሚሩ ድማ ብተግባር ከም ዝውዕል ተገሊጹ ዘሎ ኣተገባብራት ሕጊ ድማ ትሕቲ 16 ዓመት ዕድሚኦም ሰገናት ህጻናት ሓዱሽ ኣካውንት ከይኸፍቱ ቅድሚ ሕዚ ዝነበሮም ድማ ክዓፁ ዘገድድ እዩ ከም ዋትስኣፕ ኣብ ሜሰንጀር ዝበሉ መተግበርታት ብልዑል ክትትል ክጥቀሙ ዝግበር እንትኸውን ኣውስትራልያ ትሕቲ 16 ዕድሚኦም ህጻናት ሰገናት ማሕበራዊ ሚድያ ከይጥቀሙ ብምኽልኻል ፈላመይቲ ሃገር ኮይና ዘላ ዘጋርዲያን እንትሕብር ድማ ብወገነቶም ህጻናት ሰገናት ኢሉ እውን ስድራ ቤታቶም ክልተ ጫፋት ዝሓዙ ናይ ተቃውሞን ድጋፍን ሓሳባት ይረኣዩ ከም ዘሎ ድማ ተፈሊጡ መራሒ ምልሻ ሱዳን ኣብ ዳርፉር ፈጺሞምዎን ዝተባሃለ ገበን 20 ዓመት ማእሰርቲ ክቕጽዑ ተወሲኑ ዓለም ለኸ ቤት ፍርዲ ገበነኛታት ICC መራሒ ምልሻ ሱዳን ቅድሚ 20 ዓመት ኣብ ዳርፉር ፈጺሞምዎን ዝተባሃለ ግፍዕታት ብ20 ዓመት ማእሰርቲ ክቕጽዑ ወሲኑ ዘሎ ዓሊ መሐመድ ዓሊ ዓብዲ አለ ራህማን ኣብ ክልል ዳርፉር ኣብ ዝተፈጸሙ ገበናት ሂናት ገበን ኣንጻር ሰብኣውነት ኢድ ኣለዎም ተባሂሎም ከም ዝተኸሰሱ እንትፍለጥ ዓሊ ኩሻይብ ብዝበል ዝፍለጥ ዝነበር መራሒ ምልሻ ብመንግስቲ ዝድጋፍ ብኣማይት ኣሽሓት ዝቁጸሩ ሰባት ከም ዝቀትለ ዝንገረሉ እንትኸውን ጃንጃዊድ ይመርሑ ካብ ዝነበሩ ሓደ እዩ ጉጅለ ጃንጃዊድ ድማ ብዝተፈላለዩ ምንቅስቃሳት ኣብ ንጹሃት ሰባት ኣብ ሰለማውያን ሰባት ግፍዕታት ይፍጽሙና ተባሃለ ዝሕመን እንትኸውን ወዲ 76 ዓመት ዝኾኑ ኩሻይብ ኣብ ኩናት ሕድሕድ ሱዳን ግፍዕታት ካብ ዝፈጸሙ ብICC ካብ ዝተደረፈሎም ፈላማይ ሰብ ምዃኖም ዝሕበር እዩ ክስታት ብተደጋጋሚ ዝቐርበሉ እንትኸውን ብጌጋ ዝቐረቡ እዮም ክብል ድማ ዝማጎቱ ጸብጻባት እውን ኣይተስኣኑን ዳይና ICC ዓሊ ኩሻይብ ነቶም ግፍዕታት ንኽፍጽሙ ኣዚዙ ጥራሕ እንተይኮነስ ገሊኦም ገበናት ባዕሎም ከም ዝፈጸመ ድማ ዝግለጽ እዩ መዝገብ ክሲ ኩሉ ግዜ ኣብ ዝረኣየሉ እዋን ካብቶም ግፍዕታት ዝደሓኑ ሰባት ናብ ቤት ፍርዲ ብምቕራብ ቁሸቶም ከመይ ከም ዝተቃጸለ ሰባት ከመይ ከም ዝተጨፍጨፉ ደቂ ኣንስትዮ ከመይ ናብ ጾታዊ ባርነት ክኣትዋ ከም ዝተገደዳ ዘረድኡ እቲ ካብ 2003 ክሳብ 2020 ኣቆጻጽራ ጎርጎራውያን ዝተኻየደ ኩናት ሕድሕድ ሱዳን ኣብ ዓለም ዘስካሕክሑ ግፍዕታት ካብ ዝተፈጸመሎም ጎንስታት ሓደ ምዃኑ ትግለጽ እቲ ኩናት ንዑ ስዒቡ ዝመጽ ቅልውላው ደው ካብ ዘብሉ ድሕሪ 5 ዓመት ድማ ዳርፉር ናይቲ ኣብ መንጎ ሰራዊት መንግስቲ መሰረቶም ካብ ጃንጃዊድ ዝኾኑ ዝርከቡ ሓይልታት ወሃቢ ህጹጽ ደገፍ ዝተልዓለ ጎንፂ ዳግማይ ዓውደ ኩናት ኮይኑ ከም ዘሎ እውን ዝሕበር እዩ ተኸታተልትን ፈተውትን ቻናልና ንሎም ዕለት ዝሓዝናዮም እዋናዊ ዜናን ሓበሬታን እዚኦም ይመስሉ ነይሮም ተመሊስና ብካልኦት እዋናዊ ሓበሬታታት ክንራኸብ ኢና ራራ ሚድያ ጥበብ ይመርሕ